مارکا کیا حال ہے؟ ٹھیک ہو، خیریت ہے، خوش ہو، فٹ ہو، امن راضی بازی، اللہ تہاݙی حیاتی ݙیوے۔ مارکا اے بجٹ دے بارے سݨدے پئے سے، میکوں اڄ تک سمجھ نہیں آئی اے بجٹ والا رولا کیا ہے تے بجٹ ہے کیا؟ جیڑھے بندے کولے ونڄو بجٹ بجٹ لائی ودے، میکوں اڄ تک سمجھ نہیں آئی کیا بجٹ دے نال اے غریب بندے کوں، مزدوری والے کوں، تغاری چاوݨ والے کوں، گݙا ریڑھی چلاوݨ والے کوں یا میں جیہاں چٻل بندے کوں کوئی فائدہ مل سڳدے؟ اصل چیز اے ہے کہ بجٹ جو ودھیندے پن، غریب دا کیا سوچیندے پن؟ غریب 500 روپیہ ݙینہوار گھندے، اوہی ہفتہ لڳدی ہے تے مہینہ نکما ستا پئے۔ اصل چیز ہے جیڑھے غریب شودے رلدے ودن، انہاں دے بارے کجھ نہ کجھ حکومت سوچے۔ بجٹ، بجٹ، او جیڑھا 60,000 تنخواہ گھندا ٻیٹھے، 70,000 تنخواہ گھندا ٻیٹھے، اوندے سر درد ہے، او آہدے ودھاؤ، ودھاؤ تنخواہ، بجٹ، بجٹ، بجٹ۔ لیکن جیڑھا مزدور ہے، اوں تے کݙاہیں کائنی آ کے روڈ دے اتے دھرنا ݙتا یا ساݙیاں تنخواہیں، ساݙی ݙیہاڑی ودھاؤ یا ساݙا کجھ کرو۔ اوں شودے کوں مزدوری نہیں ملدی پاکستان دے وچ، مزدوری کرے۔ ملازم طبقے والے لوگ 4-4، 5-5 لاکھ تک تنخواہیں وصول کریندے ٻیٹھن پاکستان دے وچ۔ نارمل جیہاں ملازم جو ہے، اوندی 30,000 روپیہ تنخواہ ہے، ولا وی اوندی دھاڑ دھاڑ، اوندی کر کر مٹھی نہیں تھیندی۔ ہک میݙا دوست ہے، او رات ݙینہہ لکھدا، دعا منگ، بجٹ تھیوے، بجٹ تھیوے۔ میکوں بجٹ دا پتہ نہیں لڳا، میں دعائیں منگدا رہ ڳیا، میں کہیا کوئی ساݙی ڳالھ، فائدے دی ڳالھ ہے۔ لیکن ڳالھ مزدور دی ہے، ڳالھ غریب دا۔ جیڑھے بھراویں کوں بجٹ دا پتہ ہووے یا جیڑھے بھرا بجٹ دے انتظار اچ ہن، او ضرور ݙسیسو کہ تہاکوں وی پتہ ہا، تساں وی انتظار اچ ہاوے، تساں وی دعائیں منگیے وے یا کائنا۔ جنہیں جنہیں دوستاں کوں پتہ ہے یا جنہیں دوستاں کوں بجٹ دے نال فائدہ ملدا پئے، او دوست لازمی ساکوں کمنٹ دے وچ ݙسیسو، ساکوں پتہ لڳسی۔ بقایا ساکوں بجٹ دے نال کوئی فائدہ ہی کائنی، نہ اساں کوئی ملازم ہیسے، نہ کوئی ساکوں کوئی ٹھیکیدار ہیسے، نہ کوئی اساں ٹینڈر پئے چیندوں، اساں تغاریاں پئے چیندوں۔ تغاری the budget دے نال کوئی تعلق کائنی۔ لیکن ڳالھ اے وے، کجھ نہ کجھ مزدور دی یعنی کہ کجھ نہ کجھ کیتا ونڄے، مزدور شودا ݙاڈھا تنگ۔